السلام علیکم سامعین، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے وے عباس سواگ تال ثقافتی رنگ۔ ٹائم مینجمنٹ، وقت دی تقسیم، اے کیا ہے؟ اے کتنی ہک زندگی دے وچ ضروری ہے؟ اے کرݨی چاہیدی ہے یا نہیں کرݨی چاہیدی؟ اے بڑا طولانی جی اور لمبی جی گفتگو ہے۔ میں چاہنداں کہ ایندے کوئی ݙو یا ترائے پوائنٹ میں تساں دوستاں دے نال اڄ دی اس ویڈیو شیئر کراں۔ ساراں توں پہلے اے کہ تساں رات دے ٹائم اڳلے ݙینہہ دی پلاننگ کرو، ہک شیڈول بݨاؤ کہ تساں کل کیا کرݨا ہے، اٹھݨا کتنے وڄے، آفس واسطے تیار کتنے وڄے تھیوݨا ہے، آفس وچ ونڄݨا کیڑھے ویلے، اتھاں ونڄ کے آفس دے وچ پہلا پہلا کم کیڑھا کرݨا ہے، یا کوئی کاروبار ہے تاں پہلا پہلا کم ونڄ کے کیڑھا کرݨا ہے۔ یعنی جیڑھا تہاݙا ٹائم ٹیبل ہے اڳلے ݙینہہ دا، اوکوں رات دے ٹائم ترتیب ݙیو۔ یعنی اڳلے ݙینہہ واسطے جیڑھا کم کرݨا ہے، اوندا ٹائم ٹیبل راتی کوں بݨاؤ۔ ہݨ اڳلا ݙینہہ جیڑھے ویلے تھیسی، جتنے کامیاب لوگ ہن دنیا دے وچ، انہاں ساراں دی زندگی کھول کے ݙیکھ گھنو، انہاں دے وچ ہک چیز مشترک ہے کہ ہمیشہ صبح جلدی اٹھن۔ مثلاً او ایں واسطے جلدی اٹھن کہ انہاں کوں لمبا ݙینہہ ملے کم کرݨ واسطے اور او کامیاب زندگی گزار سڳن۔ انہاں لوگاں نے وقت دی قدر کیتی ہے۔ یعنی پہلا جیڑھا اصول ہے کہ رات دے ٹائم ٹائم ٹیبل بݨاؤ کہ کل کیا کرݨا ہے، اور ݙوجھا کہ صبح جلدی اٹھو تاکہ تہاکوں ہک لمبا ݙینہہ کم کرݨ واسطے ملے۔ اگر مسلمان گھرانے وچ پیدا تھئے وے تاں اللہ پاک دی نماز ادا کرو، قرآن مجید دی تلاوت کرو اور اپݨی روزی دی تلاش وچ نکل ونڄو۔ تریجا جیڑھا ٹائم مینجمنٹ the اصول ہے کہ اہم کم جیڑھے ہن انہاں کوں پہلے کرو، اور جیڑھے غیر اہم کم ہن انہاں کوں بعد وچ کرو۔ یعنی تساں اے ݙیکھݨا ہے کہ تہاݙے اڄ دی ݙیہاڑ دے سب توں اہم کم کیڑھے ہن، انہاں کوں پہلے کرو۔ یا میں سوکھے لفظاں وچ سمجھاواں کہ جیڑھے اوکھے کم ہن انہاں کوں پہلے کرو، اور جیڑھے سوکھے کم ہن انہاں کوں بعد وچ کرو، تاکہ تہاݙی انرجی فل ہے، تساں صبح سویرے طاقتور ہوئے اور بالکل فریش ہو، تر و تازہ ہو۔ تساں اوکھے کم کوں پہلے کریسو تاں اوکوں اچھے طریقے نال کر گھنسو۔ اتھاں چیزاں مختلف ہن۔ اتھاں لوگ پہلے سوکھا کم کریندن اور جیڑھے ویلے آپ تھک ویندن، ولا اوکھا کم کریندن۔ اڄ دے ٹائم مینجمنٹ دے ترائے مین اصول۔ ساراں توں پہلا کہ رات دے ٹائم ٹائم ٹیبل بݨاؤ کہ سویر دے ٹائم میں کیڑھے ٹائم which کیا کرݨا ہے۔ ݙوجھا کہ صبح سویل اٹھیچݨا ہے، اللہ پاک دی نماز پڑھݨی ہے، تھوڑی جی تلاوت کرݨی ہے تے روزی دے پچھوں نکل ونڄݨا ہے۔ جلدی اٹھݨا ہے تاکہ تہاکوں لمبی ہک ݙیہاڑ مل ونڄے۔ تریجھا، اوکھے کماں کوں پہلے کرݨا ہے، سوکھے کماں کوں بعد وچ کرݨا ہے۔ بس اڄ دے ٹائم مینجمنٹ دے ترائے اصولاں کوں یاد رکھائے۔ اور اے بڑی طولانی جی گفتگو ہے۔ باقی جیڑھے ٹائم مینجمنٹ دے اصول ہن، او میں وت ٻئی ویڈیو دے وچ تساں دوستاں دے نال ضرور شیئر کریساں۔ امید کرینداں کہ میݙی اے ویڈیو تساں دوستاں کوں ضرور پسند آسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔